الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفذ البحر قبل أن تنفذ كلمات ربي ولو جئنا بمثله مددا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد اذ خدا بزرگ تو قصہ مختصر بلغ الأولى بكماله كشف الدجى بجماله حسن الجميع خصاله صلوا عليه وآله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله سونے دی محفل سجا دے رواں گے سونے دی محفل بڑے آسان جملے نے سارے لبوں تے آ سکتے نے ذرا مل کے پڑھ لو سونے دی محفل کوئی لب خاموش نہ رہے سونے دی محفل سجاؤں دے روانگے سونے دی محفل درودان دی ڈالی درودان دی ڈالی پچھاؤں دے روانگے سونے دی محفل گے سونے دی محفل اے محفل سجی اے سرکار دی تسی میں اس دے اندر حاضر ہاں یقین عقیدہ اے لے کے آئے ہاں اساں آپو نہیں آئے سونے دا کرم ہویا اے اور جیڑا جیڑا بھی اس محفل دے اندر آیا اے یقین انہوں سونے نے خود بلایا اے اس واسطے سارے مل کے پڑھ لو کہ سونے دی محفل ہاں گے سونے دی محفل درودان دی ڈالی درودان دی ڈالی پچھاؤں دے روانگے سونے دی محفل اللہ تعالیٰ دی حمد و ثنا درود حضور نبی اکرم رؤوف رحیم آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ علیہ دی اندر پیش کرنے تو بعد دعا ہے اللہ تعالیٰ اج دی ساڈی اے بابرکت حضور دی محبت دے اندر سجائی ہوئی محفل نو اللہ اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میرے مالک خالق کائنات دا فرمان علی شان کل ذرا اس لفظ کل تے نہ ویکھ لئیے کہ تانوں سمجھ آؤندی ہے کہ نہیں اسی کیڑے ہاں تے بیگانے کیڑے ہیں ترجمہ میں کر لگا کل
ایک پارٹی نے ترجمہ کیتا کل تو کہہ دے توجہ کرے جو. دوسرا بولیا انہیں کیا کہہ دیجئے ایک کی آندا ہے کہہ دے دوسرا آندا کہہ دیجئے تیسرا کہندا ہے تو کہہ دے تے ہن تہاں توجہ کر کے اے رزلٹ مینوں دینا ہے کہ اسی کیڑے ہاں میں بولن لگا کل اے محبوب آپ فرما دیجئے آپ میں کہا تینوں پتہ ہی نہیں لگا سی تے کڈی وڈے پرانو بھی تو کہہ کے نہیں بلایا اے تے پھر نبی دی ذات ہے کل اے محبوب آپ فرما دیجئے لو کان البحر مداد لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جینا بمثلہی مددا میرے مالک نے خالق نے فرمایا اگر سارے سمندر سیاہیاں بن جان تے کلمات ربی لکھے جان فرمایا اے سمندراں دی سیاہی تے ختم ہو سکدی اے کلمات ربی ختم کلمات ربی ختم نہیں ہو سکدے ایتھے ایک پارٹی بولی کہ انہیں کہا نہیں کلمات ربی صرف اللہ دا کلام قرآن ہے میں کہا جی اللہ دا کلام قرآن کلمات ربی ہے تے قرآن لکھن واسطے کلو سیاہی دو کلو چار کلو پانچ کلو دس کلو من سیاہی دے نال قرآن مکمل ہو جانا چاہیے نا نہیں جی نہیں قرآن ہی کلمات ربی ہے میں کہا نہ اس طرح نہ کر آ قرآن کو لئی پوچھ لیے کلمات ربی کون نے میں تواڈے سارے ولو اللہ دی بارگاہ گزارش کیتی میرے مالک مولا ذرا کلمات ربی دے بارے تے دس تے زینا تیرے کلمے صرف قرآن ہی نے اللہ نے فرمایا نہیں نہیں میرے کلمے ہور بھی ہیں یا اللہ تیرے کلمے کیڑے نے میرے مالک دی آواز ہے جے اچا کہو سبحان اللہ تے میں پڑھا میرے مالک کائنات نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم فرمایا انما المسیح عیسی ابن مریم رسول اللہ وکلماتہ فرمایا بے شک جڑا میرا عیسی ہے نا عیسی فرمایا میرا رسول بھی ہے تے میرا کلمہ بھی ہے بولو میرا میں آکھیا یا اللہ اے تے سمجھ اندر بات آ گئی قرآن بھی تیرے کلمے تیرا عیسی بھی تیرا کلمہ یا اللہ اس تو علاوہ بھی کوئی کلمہ ہے میرے مالک نے فرمایا کھول قرآن جدو میں قرآن کھولیا میرے مالک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ الا اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون آواز قدرت آئی الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وقانوا یتقون لهم البشرى فی الحیات الدنیا وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ توجہ بھائی توجہ لا تبدیل لکلمات اللہ پتہ چلیا اللہ دا کلام قرآن بھی اللہ دے کلمن اللہ دے نبی عیسیٰ بھی اللہ دے کلمن اور اللہ دے دوست او دے ولی بھی او دے کلمن اللہ دے دوست بھی او دے کلمن توجہ بھائی اللہ دا کلام او دے کلمے اللہ دے نبی عیسیٰ او دے کلمے اللہ دے ولی او دے کلمے مرزل ڈوٹ کر رہے ہیں اللہ دے نبی دی پاک بارگاہ دے اندر صحابی نے عرض کیتی کچاری میرے نبی دیئے تے کریم آقا دے غلام نے عرض کیتی سنیا
اے میرے آقا درائے تے دسو اے قرآن بھی اللہ دے کلمے اللہ دے نبی صحابیوں دے کلمے اللہ دے دوست ولی بھی او دے کلمے یا رسول اللہ فدا کا بھی وامی یا حبیب اللہ میرے مائی باپ قربان ہو جان سنیا درائے تے دسو انہ کلمیاں دا سردار کون ہے انہ کلمیاں دا سردار کون ہے مسلم شریف دی حدیث پڑھ لگا مسلم دے مسلم دے واسطے مسلم شریف دی حدیث پڑھ لگا کریم آقا دی بارگاہ دی اندر جدو صحابہ نے عرض کیتی سونے بتوا دے جنے والے آ سونے محبوبا ذرا تے فرماؤ انہ کلمیاں دا سردار کون ہے میرے کریم آقا نے فرمایا او تی تو جوامی الکلیمی فرمایا انہ سارے کلمیاں دا سردار محمد عربی دا مقام لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک اس طرح نہیں سارے کماری لبیک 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 یا رسول اللہ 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 لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ جی آیا نو ست بسم اللہ خطیب پاکستان حضرت علامہ مولانا قاری حافظ محمد عمران آسی آپ دے سامنے موجود نے چند ہی منٹوں تو بعد آپ دا خطاب شروع ہو رہا ہے صاحب دوست صاحب آپ کے گزارش ہے کہ شور نہ کرو مہربانی فرماؤ انتظار دیا کریے بالکل ختم ہے جڑے حضرات کھڑے نو بیٹھ جاؤ جڑے حضرات کھڑے نے وہ بیٹھ جاؤ تاکہ پسلن پریشانی نہ بنے مہربانی فرماؤ ذرا ایک گزارش ہے مہربانی ہے تہاڈے اگے جڑے حضرات کھڑے نو اپنی جگہ تے بیٹھ جاؤ جتھے ہیں اللہ دے واسطے اوتھے بیٹھ جاؤ مہربانی فرماؤ ذرا تاکہ پچھلے دوستوں پریشانی نہ بنے توجہ بھائی توجہ اوتی تو جوامی الکلمی نبی رحمت آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان سب کلموں کا سردار آمنہ کا چاند ہے بولو سبحان اللہ اپنی حاضری دا ثبوت دو علامہ صاحب دے سامنے تسا انہوں نے سننا ہے تے انج کام نہیں چلنا ایتھے ہتھ رکھو گے تے پھر کام چلے گا فرمایا اوتی تو جوامی الکلمی ان سب کلموں کا سردار آمنہ کا چاند ہے ان سب کلموں کا سردار آمنہ کا چاند ہے پیر مہر علی شاہ بولے ہائے ہائے پیر مہر علی شاہ بولے آپ فرما دینے ایویں پاگل کہیں دینے کہ وہ سونا ساڈے نال دا ہے فرمایا وہ دی مثل تے رب نے بنایا ہی کوئی نہیں جے اچا سبحان اللہ کا وہ حضرت صاحب نو پتہ لگ جائے تے حضرت حسان دی گل نہ کر لئیے
حضرت حسان نے میرے نبی دی نعت پڑھی تے اے جڑے اج بولدے نے پے انہاں دا منہ میرے حسان نے اودوں ہی بند کر چھڑیا۔ آپ فرماتے ہیں وحسن من کلم ترکت عینی واجمل من کلم تلد النساء خلقت مبرا من کل عیب کانک قد خلقت کما تشاء۔ فرمایا سونے حبیبا اے پیارے محبوبا اللہ تینوں اینی شان عطا فرمائیے تیرے نال دا رب نے کسے نو بنایا ہی نہیں۔ میری اکھ نے ویکھیا نہیں کسی اور نے ویکھیا، فرما دے نہیں رب نے بنایا ہی نہیں۔ کانا کا قد خلقت کما تشاء، اے سونے محبوبا اگر میری محبت تے میرا عشق پوچھو تے سونے میں تے ایک گل پیا کرنا وا، جس طرح تسی چاہتے رہے ہو رب اسی طرح ہی بنا دا، جس طرح تسی چاہتے رہے ہو رب نے اسی طرح ہی بنایا ہے۔ پیر میرے لیے شاہ بولے آ فرما دینے کوئی مثال او نہیں جانی تھی، کوئی مثال نہیں جانی تھی، رب خود قسم چکے جدی چڑھ دی جوانی دی، کوئی مثل نہیں ڈولن دی، چپ کری میرے علی ایتھے جا نہیں، کیوں چپ کر میرے علی کد نہ رات تقلبا وجہ کا بھی سمائی، فلن ولی اللہ کا قبلت ترداہا۔ اللہ نے فرمایا سونے محبوبا تیرا بار بار چہرہ اٹھانا آسمان ول میں پیا ویلنا وا، سونے چہرہ پھیرنا تیرا کم میں، کعبہ تبدیل کرنا تیرے رب دا کم۔ وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما، سونے نے کینکریاں پھینکیاں نے، میرے اللہ نے فرمایا سونے حبیبا و دعا دے جرے والے آ، ایک کینکریاں تو نہیں پھینکیاں تیرے رب پھینکیاں، تیرے رب پھینکیاں نے، تائیوں میرے لیے شاہ فرما دینے کوئی مثال نہ ڈولن دی، چپ کر مہر علی۔ روزہ توڑ کے غلام میرے نبی دی بارگاہ دی اندر حاضر ہو کے آئی، عرض کی تھی سونے محبوبا میں روزہ توڑ بیٹھا، کریم آقا نے فرمایا چل 60 روزے رکھ لے، عرض کی تھی سونے میں ایک نہیں رکھ سکیا، 60 کیویں رکھاں گا، کریم آقا نے فرمایا چل پھر جا کے 60 بندیاں نو کھانا کھلا دے، 60 مساکیناں نو کھانا کھلا دے۔ عرض کی تھی سونے میں غریبا 60 مسکیناں نو کھانا نہیں کھلا سکتا، کریم آقا نے فرمایا چل پھر جا کے ایک غلام آزاد کر لے، ایک غلام آزاد کر دے۔ عرض کی تھی سونے درم کون نہیں، دینار کون نہیں، اشرفیاں کون نہیں، میرے کریم آقا نے جدو سنیا تے سرکار نے فرمایا پیچھا ہو کے بیٹھ، پیچھا ہو کے بہ جا، غلام پیچھے ہو کے بہ گیا ہے۔ چند منٹ گزرے نے کھجوراں دی ٹوکری تحفایا گئی ہے، میرے کریم آقا نے فرمایا اویو سوالی کتے میں، او سوالی کتے میں، سوال کرنے والا لجپال دی بارگاہ جا کے سوالی سامنے کڑا ہو گیا۔ کریم آقا نے فرمایا لے پھر یہ کھجوراں دا ٹوکرا لے جا، مدینے دے غریباں دے اندر جا کے تقسیم کر دے۔ عرض کیتی سونیا مدینے دے اندر میرے تو چوکھا غریب ہی کوئی نہیں، سونیا میں کیویں تقسیم کراں؟ کریم آقا نے فرمایا لے پھر یہ کھجوراں دا ٹوکرا لے جا، خود جا کے کھا، اپنی بیوی نو کھلا، اپنے بچیاں نو کھلا، رب تیرا کفارہ قبول کر لوے گا۔
ਐਵੇਂ ਨਹੀਂ ਮੇਰੇ ਲਈ ਸ਼ਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੋਈ ਮਿਸਲ ਨਹੀਂ ਡੋਲਣ ਦੀ, ਚੁੱਪ ਕਰ ਮੇਰੇ ਅਲੀ ਇੱਥੇ ਜਾ ਨਹੀਂ ਬੋਲਣ ਦੀ। ਤੋ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਦੇ ਅਸੀਂ ਬੇਹੱਦ ਮਸ਼ਕੂਰ ਹਾਂ ਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਆਪਣੇ ਮਸਰੂਫ ਤਰੀਨ ਵਕਤ ਦੇ ਵਿੱਚੋਂ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਇਹ ਵਕਤ ਨਿਕਾਲਿਆ, ਲਜਪਾਲੀ ਫਰਮਾਈ। ਮੇਰੀ ਦੁਆ ਹੈ ਅੱਲਾਹ ਇਹਨਾਂ ਦੀ ਉਮਰ ਅੰਦਰ, ਇਲਮ ਅੰਦਰ ਮਜ਼ੀਦ ਬਰਕਤਾਂ ਔਰ ਤਰੱਕੀਆਂ ਤਾਂ ਫਰਮਾਏ, ਔਰ ਜਿਤਨੇ ਦੋਸਤ ਅਹਬਾਬ ਦੂਰੋਂ ਨਜ਼ਦੀਕ ਤੋਂ ਚੱਲ ਕੇ ਆਇਓ, ਅੱਲਾਹ ਸਭ ਦਾ ਆਉਣਾ ਜਾਣਾ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਵਮਾ ਅਲੀਨਾ ਇਲਲਲ ਬਲਾਗੁਲ ਮੁਬੀਨ।